بلند صلوات۔ دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوٰۃ والسلام۔ رحمان و رحیم اللہ، عزت حسین دا واسطہ، اے جتنے عزادار، مرد مستورات، جوان بزرگ، ٻچے پردہ دار، ذکر شبیر اچ باب الحوائج دے دربار تے ٹر کے آئن، میرا مالک قدم قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ رحمان و رحیم اللہ، میں نہیں ڄاݨدا، تیری ذات بہتر ڄاݨدی ہے، جتنے نیک ارادے گھن کے آئن انہاں دے پورے فرما۔ مالک اللہ، بے اولاد مومنین مومنات جنہاں میݙے ذمے دعا لائی ہے، میرا مالک انہاں دیاں جھولیاں آباد فرما۔ قرض دار مومنین دے قرض غیب توں ادا فرما۔ پریشان حال مومنین دیاں پریشانیاں دا خاتمہ فرما۔ بالخصوص و بالاخص میرے انتہائی پیارے بھائی جناب زوار طارق رضا قریشی صاحب، میرے انتہائی پیارے انکل جناب مشاہد خان جسکانی صاحب، پریشانی اچ مبتلا ہن، صدقہ ذکر دا میرا مالک پریشانیاں دا خاتمہ فرما۔ مالک الملک اللہ، اپݨی عزت و ذوالجلال دا واسطہ ای، ذکر پاک دا صدقہ، اے جتنے آئے ٻیٹھن، انہاں دے تمام دے مرحومین دے درجات بلند فرما۔ بھائی نیر عباس اقبال صاحب دی والدہ دے درجات بلند فرما۔ اس مشن اچ جتنے میرے ممبر ہن جڑے حصہ گھندن، بشمول بھائی احسن خان صاحب سمیت، ساراں دے مال رزق اچ برکت عطا فرما۔ پردہ دار ماواں بھیݨاں دے پردے سلامت رکھ۔ کوشش کریسو ہر بندہ آمین آکھسو۔ مالک، میں حقیر سمیت اے جتنے دل سکدن، اسے سال بھیݨ بھرا دی زواری نصیب فرما۔ شہنشاہ کربلا دے ذکر دا صدقہ ساݙے حجت امام دا جلدی ظہور فرما۔ ساݙا کردار ایسا بݨا، 12واں بادشاہ ساکوں اپݨے نوکراں چ قبول فرما گھنے۔ اس دربار قصر اس شہزادے علی اصغر دی سیکورٹی کریندن بھائی غضنفر علی، پیر مرید شاہ، انہاں دیاں وی جو نیک حاجات ہن پوریاں فرما۔ صلی علی محمد و آل محمد و عجل فرجا قیم آل محمد۔ تہاݙے چوں جیڑھے بندے کوں جتنی غرض ہے حسین بادشاہ نال، او بندہ اتنی اچی صلوات پڑھے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی مولا مشکل کشا علی، حسینیت زندہ باد۔ تساں عزادار، تساں ماتمی، تہاݙیاں نسلاں تا قیام قیامت زندہ باد۔ اے ذکر تاں ویسے وی زندہ باد رہوݨا ہے۔ توجہ ہے تہاݙی میݙے آلے پاسے؟ ٹھڈ ہے، سردی ہے، میݙو ݙیکھو، میݙے توں ڈھیر کمزور تاں نہیں ٻیٹھے نا۔ اے نال والے چاچے کوں ہلا ݙیکھݨ ہے اتھائیں۔ ہاں، توجہ تہاݙی میݙے آلے پاسے ہو ڳئی۔ یا اے نو بنا اساں مطمئن ہوں تے۔ سردی واقعی ہی ہے، مگر بادشاہ دے ذکر وچ ٻیٹھے ہوئے تاں اجر ݙیوݨا ہے شہزادہ علی اصغر دی پاک اماں، جیندے دربار وچ آئے ٻیٹھے۔ میں آکھیا مرشد آہدا کہ تہاݙیاں نسلاں، اے ذکر، اے ہمیشہ زندہ باد، اے حسینیت زندہ باد رہوݨی ہے۔ بابا تقی شاہ جی، بھائی اللہ دتا، اوندی وجہ کیا ہے جو حسینیت ہمیشہ زندہ باد رہوݨی ہے؟ 10 محرم 61 ہجری، دشت نینوا دے ٹٻے سیدزادہ، کربلا دی دھرتی دے اتے بتول عذرا دے ٻچڑے 71 لاش دے درمیان ایجھے رنگ اچ سجدہ ݙتا ہے۔ اس اپݨا مسکن چھوڑا ہے، شبیر دی کربلا پہنچا ہے۔ کول آ کے پیا آہدے، بابا علی اکبر دا بڑے سجدے تھین، تھیندے پین، تھیندے رہسن۔ ایجھا سجدہ میری توحید کوں کیتا ہی کائے نہیں۔ تیرے سجدے نال میرے نبیاں دی نبوت بچی ہے، میری توحید بچی ہے۔ اگر تیں اتنے مشکلات دے وچ میری توحید نہیں بھلائی، تیں میری توحید کوں اچا کیتا ہے، تاں یاد رکھ، میں کائنات دا خالق تیرے نال وعدہ پیا کرینا، کائنات دے جس جس ذرے چ میری توحید دا ذکر باقی ہوسی، اتھائیں اتھائیں تیری حسینیت زندہ باد نظر آسی۔ یا علی۔ ہکی دفعہ یا علی آکھو تے آکھو سارے رل کے تے ہتھ بلند کر کے آکھو، حیدری۔ مولا مشکل کشا علی علیہ السلام۔ ہمیشہ وسدے رہو۔ میرے ذمے جتنیاں دعاواں میں نہیں ڄاݨدا، باب الحوائج دا دربار ہے، شہزادے دے حوالے نال ڈھیر لوگاں دیاں دعائیں ہوندیاں۔ مالک ہر دیاں جائز حاجات مستجاب فرماوے۔ اے اسے ساݙے ہفتے دے وچ، ساݙے محلے دے وچ بڑے سارے عزادار ماتمی فوت تھئن۔ بھائی عنایت حسین، صفدر عباس بھٹہ، زوار کفایت خان، جملہ عزادار جتنے وی اس دنیا توں چلے ڳئے، مالک ذکر دا صدقہ درجات بلند فرماوے۔ ہݨ جیڑھے تساں ٻیٹھے ہو، اگر حاضر ہووو تے میں 3، 4 گھنٹے پڑھوں چا۔ ماشاءاللہ۔ ہک صلوات پڑھو اچی آواز دے نال۔ چاچا میر حسین ہیں ہکے گھر دے، بھائی نیر، سارے جو وطن دے ہیں، ہک صلاح کرینے ہیں، ہݨ تساں میݙے تک آندے ہو یا میز چا کے میں تہاݙے تک آواں؟ ایویں تھوڑا تھوڑا نیڑے تھی آؤ، مقصد ہے ایویں تھوڑی تھوڑی سردی لہہ ویسی۔ ہݨ جیڑھے ٹرے ہیوے تے راضی ہیوے، اچی صلوات پڑھو۔ مالک اللہ، ایں ذکر دا صدقہ، اے جیڑھی میں اڄ دی مجلس پاک دا انعقاد ہائی، اے جیڑھا میں پڑھدا پیاں، اے صرف ہک منت دے تحت پیا پڑھداں، اور ہک ٻئی دعا وی ہے ضروری کہ تساں سارے عزادار دعا چا کرو۔ باب الحوائج شہزادے علی اصغر دا صدقہ، مالک الملک اللہ ایں ذکر دا صدقہ میرے بھائی میثم عباس دی ملازمت بحال فرماوے۔ تساں عزاداراں دے جتنے وی ٻال بے روزگار ہن، پردے اچ ماواں بھیݨاں دے ٻال پتر تہاݙے عزیز، مالک ایں ذکر دا صدقہ انہاں کوں برسر روزگار فرماوے۔ دل چاہندا ہے کہ جنہاں لوگاں شبیر دے ذکر اچ محنتاں کیتن، انہاں چوں تہاکوں ہک دا ذکر اڄ میں چا سݨواواں۔ سفید ریش ٻیٹھے بھائی۔ بادشاہ حسین علیہ السلام کوں اپݨے ذاکر بڑے پیارے ہن۔ ذکر دی مناسبت نال احترام ضروری ہے۔ سمجھدے پئے ہو؟ کئی بندے اتھائیں ٻہہ کے فتویٰ ݙے ٻہندن۔ قبر دیاں ہن چار کندھاں۔ یا تاں کوئی آکھے بھئی قبر اچ میں نال ہوساں تے میݙی منیچ ویسی۔ قبر ہر کہیں دی اپݨی ہے، حشر ہر کہیں دا اپݨا ہے۔ ہک ݙینہہ حساب دا ہے، اعمال ہر کہیں دے اپݨے ہن۔ اعمال دا توں تے اساں تاں پچھ ہی نہ سڳدے، پچھݨ والی ذات موجود ہے نا، 12واں ہادی ساݙا موجود ہے نا بابا۔ ذکر دی مناسبت نال احترام لازمی ہے، سادات دا احترام واجب ہے۔ ظلم ہے بھائی نیر عباس، ہݨ مثال ݙیندن بندے، مثال۔ اعمال ہر کہیں دے اپݨے نا، سید دی مثال پئے ݙیندے ہوون نا، کردار والے پاسوں۔ مت آہدن یار، بھا دے اتے ایہو گندا پاݨی وی تاں کافی ہوندے، ٻجھا ݙیندے۔ خوف خدا کرو، حیا کوں ہتھ مارو، کتھاں سید دی عزت، کتھاں عظمت، تے کتھاں پاݨی دی مثال پئی ݙی ویندی ہے۔ عزت، احترام۔ جݙاں نبی نے آکھے بھئی میݙی وجہ توں احترام کر، ایندا اجر تیکوں میں ݙیساں۔ ناراض تھی ڳئے ہو؟ سائیاں کوں ذاکر وی ٻہوں پیارے ہن۔ ہک ذاکر دا ذکر سݨاوݨا چاہنداں، جیندا نام تاریخ نے محفوظ کیتا ہے، مرزا دبیر حسین۔ توجہ ہے؟ یا علی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی مولا مشکل۔ زندہ باد۔ بے شک۔ نام کیا ہے؟ مرزا دبیر۔ درس دے طالب علم وی تشریف فرما ہن۔ جیڑھا کجھ میں پڑھداں، اوندا میں ذمہ دار ہاں۔ بابا زوار شاہ جی، پیر تقی شاہ صاحب، جیڑھا کجھ میں پڑھداں، میں اوندا ذمہ دار ہاں۔ اے نہیں پڑھ ٻیا ونڄے تے نپی میکوں کھڑا ہوویں۔ جیڑھا کجھ میں جناب دے سامݨے بیان پیا کرینداں، اے چٹیاں ݙاڑھیاں والے بزرگ ٻیٹھن، مقدمین کوں سݨانے۔ بھائی غضنفر خان، دعا چا کرو، مالک اس باب الحوائج شاہزادے دا صدقہ میرے بھائی غضنفر عباس دی جھولی آباد فرماوے۔ انشاءاللہ 8 رجب دا ݙینہہ تے 9 دی رات اسے دربار دے اتے شاہزادہ علی اصغر دا جشن پاک ہوسی، جیندے زوار مصطفیٰ خان علیانی صاحب، قاضی فخر عباس، جناب زین جیون صاحب، سید قلندر حسین کاظمی خانیوال، زوار ثمر عباس ڈومرہ، اے مولا دے پنج ذاکر ہوسن۔ ساݙی کوشش تاں ہے بھئی ساکوں اجازت ٻاہر دی مل ونڄے، نہ مل ڳئی تاں وت ایل سی ڈی چلیسوں تے ویلے نال تشریف گھن آسوں۔ اے جشن پاک ہوسی باب الحوائج دا۔ ایں شہزادے دا صدقہ جتنیاں جھولیاں سکدیاں پردے دے اندر ماواں بھیݨاں دیاں وی، مالک جھولیاں آباد فرما۔ ہݨ طول نہ ہو ونڄے، بس وقت بچاؤں۔ مرزا دبیر کون ہے؟ مختصر جیہاں تعارف کراواں چا۔ پر شہزادہ آخر تک بھائی لیاقت میں تھوڑا تھوڑا میݙا الویندے رہسو، کیونکہ اے مجلس ہے، اے شبینہ نہیں جو بس میں پڑھدا رہواں تے تساں سر سٹ کے ٻیٹھے رہو۔ ذاکر کوں بندہ آہدا رہوے نا، جیندا رہے، مر ونڄ، کوئی نہ کوئی، میں تھوڑے جی داد دعا توں اوندا حوصلہ ودھدے۔ ذاکر بندہ اتنا ہوندا ہے جتنا مدینے والے سید بݨا چھوڑے۔ جناب مرزا دبیر کون ہن؟ لکھنؤ دی جیڑھی جامع مسجد ہے، اس دے کنٹرولر اور اس دے پرنسپل دا نام ہے مرزا دبیر۔ لکھنؤ دی جامع مسجد دے کنٹرولر دا نام ہے، جیڑھے ٻالاں کوں تعلیم ݙیندے ہیں۔ انہاں دا زمانہ، کلاس لڳی ہوئی ہے، سامݨے ٻال ٻیٹھے ہوئے ہن، کرسی تے ٻیٹھے ہن، ٻالاں کوں درس ݙے رہے ہن جو دروازے دے اتے دک الباب تھی ہے۔ بوہا کھڑکے۔ شاگرد کوں اٹھائے نے، میرا بیٹا ونڄ پتہ کر دروازے تے کون ہے۔ شاگرد ڳئے، انہاں قدماں تے دوڑدا ہوئے واپس آئے، قبلہ، استاد جی، ہک مستور ہے، اوندے نال 5، 6 سال دا ٻال ہے۔ تہاݙیاں زندگیاں، ہک مستور ہے تے نال 5، 4 سالاں دا ٻال ہے۔ بس لفظ مستور آئے، میرے وطن دے سردارو، پیر نعلین نہیں سنبھلے، اٻاہلے قدم چائن، دوڑدے ہوئے آئن۔ ادب دا سر جھکائے، مستور دے پاسے ݙیکھ کے آہدن، جے کوئی ضروری ڳالھ ہائی وی سہی تاں ایں ٻال کوں بھیڄ ݙیو، تساں میرے دروازے تے کیوں آئے وے؟ اڳے تاں ساکوں ہک مستور دا ونڄݨا نہیں پیا بھلدا۔ میں کائنات قربان کراں، بس میں مکیندا پیاں، جملہ مصائب دے پڑھنے۔ نہیں، مرزا صاحب ہمیشہ غرضاں آلے آندے ہن۔ زندگی ہووی نیر عباس، ماں حسین دی مار رزق وچ برکت پاوی۔ ہمیشہ غرضاں آلے آندے ہن۔ بی بی تہاکوں غرض، میݙے نال کیویں؟ فرمایا، میݙا ٻچہ ہے، 5 سال ایندی عمر ہے، میݙی منت ہئی، میݙی اولاد کوئی نہیں۔ جیویں منتاں منیندے ہیں، ماواں بھیݨاں علم تلے ویندیاں ہن، پیو مسجد ویندے، منتاں دے بعد پتر ملدے۔ میݙی منت ہئی، اللہ میکوں پتر ݙیوے، جݙاں او پنجویں سال اچ آسی، میں اوکوں داخل کریساں، حسین دا ذاکر بݨیساں۔ تہاݙے توں وݙا امین میکوں نظردا کوئی نہیں، تہاݙے دربار تک گھن کے آئی ہاں، میݙے پتر کوں ذاکر شبیر بݨاؤ۔ مرزا صاحب داخل کر گھدا، مستور واپس چلی ڳئی۔ وقت سیدزادہ گزردا رہیا، چند ݙیہاڑے گزرن، مرزا صاحب آ کے کلاس اچ ٻیٹھن، سارے ٻچے سامݨے ٻیٹھے ہوئن۔ مرزا صاحب پریشان ہن، اداس ہن۔ ڳالھ دی سمجھ تاں آندی پئی ہے نا؟ پریشان ٻیٹھن تے سیدزادہ اداس ٻیٹھن، ثاقب جیویں پریشان ہن، شاگرد خاموش ہن۔ اسے شاگرد طاقت پیدا کیتی بھئی استاد کول کیوں نہ ہووے، میں پچھاں بھئی کیوں مونجھے ٻیٹھے ہو؟ گھڑیاں تے ݙیکھ، 8، 7 منٹ میں باقی پڑھنے۔ او شاگرد اٹھے، استاد دے کول ہے، ہتھ ٻنھ کے پیا آہدے، قبلہ، میݙی جرات نہیں، میݙی طاقت نہیں جو میں تہاݙے کول پچھاں، مگر تساں جو میݙے استاد ہو، استاد ہوندے پیو، میں تہاݙا شاگرد ہاں، پچھ سڳداں تساں اداس کیوں ہیوے؟ پریشان کیوں ہیوے؟ داد ہی ݙتی نے، بھئی شاگرد ہو کے جو استاد کول بھائی جان پیا پچھدے۔ فرمایا، بیٹا، جیڑھی تہاݙی استانی ہے، استادزادی، میݙے گھر آلی، او بڑے عرصے توں بیمار ہے۔ ہݨ تک اوندا علاج تھیندا رہیے۔ جیڑھا ہݨ اوندا علاج ݙسنے، جیڑھی ہک ٻوٹی ہے، جڑی ٻوٹی ہے، او بڑی نادر نایاب ہے، قیمتی ہے، او عام انسان دی پہنچ توں دور ہے۔ میں پریشان ہاں، نہ او ٻوٹی ملے، نہ بݨے دوا تے نہ ملے شفا۔ میں اس واسطے پریشان ہاں۔ اے ٻچہ ہتھ جوڑ کے پیا آہدے، قبلہ اگر ناراض نہ تھیوو تاں اوہا ٻوٹی میں آݨ ݙیواں۔ جیڑھے بندے دی توجہ ہے، مجلس اسے دی ہوندی ہے جیندی توجہ ہوندی ہے۔ بھائی غضنفر خان، میں آݨ ݙیواں؟ ناراض تاں ہک لحظے واسطے۔ استاد نال تے مذاق۔ قدماں تے ہتھ لا کے آہدے، قبلہ میݙی کیا جرات، میݙی کیا وقعت، میری کیا حیثیت، میری کیا مجال۔ استاد پیو دا درجہ رکھدے تے میں استاد دے نال مذاق۔ اچھا میرا بیٹا، جے تیݙی پہنچ اچ ہے، ونڄ، تیکوں چھٹی ہے، جتھوں لبھدی ہے توں گھن آ۔ میرے وطن دے سردارو، نہ مہینے لڳن، نہ ہفتے لڳن، نہ ݙینہہ لڳن، نہ گھنٹے لڳن۔ چند منٹاں دے وچ او شاگرد اس رنگ دے وچ جھولی بھر کے اسی ٻوٹی دی، جیڑھی ہک ضرورت ہئی، استاد دے سامݨے کھڑا ہے۔ مرزا صاحب خوش ہو ڳئے، بھئی ٻوٹی مل ڳئی ہے۔ ٻوٹی چائی، حکیم تک پہنچائی، بݨی دوا، ملی شفا، مگر پریشانی ودھ ڳئی۔ مگر پریشانی ودھ ڳئی۔ عین اڳے آݨ کے ٻیٹھے ہن بھائی اسد مرزا صاحب۔ شاگرد نے پچھا، بھئی استاد جی کیوں پریشان ہو؟ اڄ پریشان ہن۔ اوہی شاگرد کوں اٹھائے نے، بیٹا توں آ میݙے نال۔ ہک علیحدہ جیہے مقام تے گھن ڳئے۔ پیشانی چم کے آہدن، پتر میکوں تعارف کرا، میݙے کول لکا نہیں، اے تاں انسان دے وس دا کم ہی نہیں جیڑھا تیں کر چھوڑے۔ جیڑھے بندے دی توجہ ہے، اونکوں لطف آسی۔ انسان دے وس دا اے کم وی نہیں جیڑھا تیں کر چھوڑے۔ آہدے، قبلہ تساں استاد ہو، استاد دے سامݨے میں جھوٹ ٻولاں، میݙی طاقت نہیں، مگر میں اپݨی حقیقت ݙسینداں، تساں میکوں پڑھیسو نہیں، میکوں درس چوں کڈھ چھوڑیسو۔ فرمایا، بیٹا، تیݙا میݙا وعدہ ہے، تیرے تے محنت زیادہ کریساں، تیݙے مشن کوں رنگ لیساں، تیری ماں دی منت ہئی، تیکوں شبیر دا ذاکر بݨیساں۔ آہدا، قبلہ جے سچ پچھدے ہو نا، میں انسان نہ، میں قوم جنات نال تعلق رکھداں۔ میں قوم جنات نال تعلق رکھداں۔ اچھا، تے قبلہ عام قبیلہ وی نہیں، عام قبیلہ وی نہیں، ظافر جن دے قبیلے نال تعلق رکھداں۔ آہدے، او ظافر جیڑھا کربلا حسین کول ڳیا ہئی؟ تہاݙی زندگی ہووے، بس اتنا ہی میں پڑھنا ہئی، اکھاں دا وضو ہو ڳیا۔ او حسین، نوکر ہاں سائیں، او ظافر جیڑھا کربلا حسین کول ڳیا ہئی؟ جی ہاں۔ آہدے، اللہ بخشس، اللہ اوندے درجات بلند کرے، بڑے بختاں آلا ہئی، بڑے نصیباں آلا ہا، جیں حسین دی زیارت ونڄ کیتی ہے۔ ٻچہ روندا ویندے، ہنجوں زمین تے پئیاں ڈھاندیاں۔ آہدے، بیٹا تے روندا کیوں ہے؟ آہدے، اللہ بخشیسی ضرور، بختاں آلا ہی ہئی۔ قبلہ، میرا ݙاݙا مر نہیں ڳیا، میرا ݙاݙا زندہ ہے۔ ہائے او میں کائنات قربان کراں، میرا دادا زندہ ہے۔ اچھا، کتھاں ہے؟ فرمایا، اتھوں ہزارہا میل دے پہاڑ ہن، ہک فاصلے تے رہندا تے ٻہوں روندا۔ بس توجہ میݙے آلے پاسے کریسیں۔ اتھاں ہک ویݨ سݨینداں، دعا پیا منگداں۔ بیٹا، انہاں قدماں تے جلدی دے نال ونڄ، تے ونڄ کے اپݨے ݙاݙے کوں آکھ، میݙا استاد مرزا صاحب پیا آہدے، جتنا تھی سڳدے جلدی میکوں ملاقات نصیب کر۔ ٻچہ پہنچا، ݙاݙے دا سلام کیتا، سلام کر کے پیا آہدے، میرا استاد مرزا صاحب تہاکوں ملݨا چاہندا ہے۔ ظافر ٻئے پاسے منہ کر کے آہدے، میرا لال کوں ݙسا چھوڑئی۔ آہدے، ݙاݙا نیم ݙسیندا تاں مشن مکمل ناہی تھیندا۔ آہدے، تے میں تاں اوکوں مل نہ سڳدا۔ ݙاݙا کیوں نیوے ملدے؟ پیشانی چم کے آہدے، میݙا لال، اوں میݙے کول او حالات پچھݨن جیڑھے میں ݙس نہ سڳدا۔ جیکوں سمجھ آئی ہے، اوہی دی عبادت صحیح ہے۔ اوں میݙے کول او حالات پچھݨن جیڑھے میں ݙس نہیں سڳدا۔ ٻچہ استاد دے کول آیا، زندگی ہووی، مالک صحت ݙیوی، ذکر دا صدقہ۔ قبلہ، میرا دادا بیمار ہے۔ میرا ݙاݙا نحیف ہے، ضعیف ہے، ملݨ دے قابل نہیں۔ معذرت پیا کریندے۔ ایں تاں حسین کوں اتھوں منا ہئی نا۔ مرزا صاحب پئے آہدن، میں تیݙے ݙاݙے دیاں مجبوریاں سمجھداں، لڳا ونڄ، اونکوں ونڄ کے پیغام ݙے۔ میرا استاد مرزا صاحب پئے آہدن، دبیر، اب میکوں مل یا نہ مل، او تیݙی مرضی دی ڳالھ ہے، اگر نہ ملو نا، حشر دے میدان اچ بتول دی کچہری اچ میں تیݙی شکایت کریساں۔ ٻچہ آیا، ݙاݙا، استاد محترم پئے، گھنٹاں دا مضمون ہے جیڑھا میں مکا چھوڑا ہے۔ ݙاݙا، میرا استاد پیا آہدے، جے تساں میکوں نہ ملے تاں میں میدان محشر بتول دی کچہری تہاݙی شکایت کریساں۔ ٻہوں رنے ظافر، ٻہوں رنے۔ فرمایا، ونڄ اپݨے استاد کوں آکھ، ایہا جیڑھی جمعرات پئی آندی ہے نا، ایں جمعرات کوں ظہرین دی نماز دے بعد لکھنؤ دی جامع مسجد دے مرکزی مینار دے کولوں میں تیݙی انتظار کریساں، آویں سہی پر آویں کلہا۔ آویں سہی پر آویں۔ تہاݙیاں ہنجوں دربار زہرا اچ قبول ہوون۔ انہاں ہنجوں دا صدقہ تہاݙیاں نیک تے اوکھیاں دعاواں پوریاں تھیون۔ ٻچہ آیا، پیغام ݙتا، قبلہ، ݙاݙا میݙا پیا آہدے، جمعرات لکھنؤ دی جامع مسجد دے مرکزی مینار کول قبلہ حسین شاہ جی آ کے میں ملساں، پر آویں کلہا۔ انتظار دا تاں لمحہ لمحہ ہی مشکل ہوندے۔ وقت گزردا ڳیا، جامع مسجد نماز ختم ہوئی، مرزا صاحب نے وی درس جلدی مکایا۔ ظہرین دی نماز دے بعد ہݨ ٹرن، مرزا صاحب دے ذہن اچ آئی جو ونڄ کے میں انتظار کریساں تے ظافر میکوں آ کے ملسی۔ آہدے آ کے ݙٹھم کیا ہے، بلند قد ہے، طویل باڈی ہے، زانواں تے متھا ہے، تے روندا ٻیٹھا ہے۔ تے رو رو کے ٻیٹھا آہدے، نہیں بھلدا تیݙا تسا گھوڑے توں لہݨا۔ او میں کائنات قربان کراں، اتنا ہی میں نوکر ہاں سیدزادہ، نوکر ہاں قبلہ۔ نہیں بھلدا تیݙا تسا گھوڑے توں لہݨا۔ نیاز مولا، ہݨ توجہ میرے پاسے رکھسے، مصنوعی چیز ہے، آندی ویندی راہسی۔ نہیں بھلدا تیݙا تسا گھوڑے توں لہݨا۔ چاچا میر حسین ذہن اچ سوچس بھئی ہو سڳدا ہے ایہو ہی ہووے۔ بھائی جان آ کے سلام ولایا، سلام علیک سلام۔ ظافر ہیں؟ جی ہاں، میں تاں ظافر ہاں۔ تساں مرزا صاحب؟ جی ہاں، میں مرزا دبیر۔ آہدے جے توں ظافر ہیں نا، آ وا جلدی آ، میݙے سینے دے نال لڳ، پہلے پہلے تاں میکوں اکھیں چما جنہاں نال بتول دا ٻچڑا کسدا ݙیہدا رہیا ہیں۔ ڳل ٻاہیں پائیاں نیس، سینے نال لایس، رڄ رنے۔ آہدے ظافر، تھوڑی جئی میکوں تفصیل ݙسا۔ میں پچھݨا چاہندا ہم، توں جو کربلا دا موقع دا گواہ ہیں، ݙس تاں سہی بتول دا ٻچڑا کسدا کیڑھے رنگ اچ رہیے؟ آہدے میں تاں مر ویساں۔ آہدے توں مر ویسیں تے میں کیڑھا جیندا رہساں؟ آہدے قبلہ کیا ݙساواں؟ میݙے پتر دی شادی ہئی 10 محرم۔ وعدہ ہئی میݙے نال سخی حسین دا۔ میکوں آکھا ہس تیݙے پتر کوں سہرا میں پیساں۔ جݙاں میں ٹرݨ لڳا ہم تاں میکوں آکھا ہس ظہر دی نماز تک میݙی انتظار کریں۔ ظہر دی نماز تک آ ونڄاں تاں سہرا میں پیساں۔ جݙاں ظہر دیاں اذاناں مل ونڄن، نمازاں تھی ونڄن، وت سہرا پاویں چا جو ݙو میں ہی پرناوݨن۔ او میں کائنات قربان کراں، ہو سڳدا ہے تاریخاں متاں رل ونڄن۔ ݙو میں ہی پرناوݨن، متاں تاریخ رل ونڄے۔ وت میݙا راہ نہ ݙیکھیں۔ آہدے ول حال ݙے، میݙا جگر پیا پھٹدا ہے۔ ظافر آہدے، سائیں اڳلے حالات تاں اوکھے۔ آہدے سݙا تاں ایں واسطے میں کوشش پیا کرینداں تیکوں سݨوا گھناں، بڑے ݙکھے لفظاں تے آ ڳیاں۔ میں وی انسان ہاں، گوشت دا دل ہے۔ وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت تے رووݨ والے لوگو، ہݨ کوشش کرائے میں ہک ویݨ سݨویناں تے رڄ کے رنا کر حسین کوں، کوئی پتہ نہیں زندگی دے وچ میݙی یا تیݙی آخری مجلس ہووے، کل تاں اوہو ݙیکھسی جیڑھا ہوسی۔ اے عام عمل نہیں۔ میں تیݙے سامݨے زندہ معجزہ کھڑا، کتنیاں وݙیاں مشکلات، کتنیاں وݙیاں مصیبتاں۔ ایہا شہزادے دی پھوڑی آئی۔ ذریعہ نجات وی حسین دا ذکر۔ جیڑھیاں کتھائیں پوریاں نہ تھیون، اتھاں آ کے منگیاں کر دعاواں۔ تیکوں تاں پتہ ہی کونی، تساں تاں ہک لحظے دے بعد 15 منٹ، 10 منٹ مجلس مک ویسی، اپݨے اپݨے گھراں دو ٹر پوسو۔ پردے دے وچ ݙو ماواں دھیاں ہن، تہاݙے ٹر ونڄݨ دے بعد اتھاں آسن، ماں دے ڳل ٻاہیں پا کے پچھسی، ہیں اماں، جیڑھا اتھاں اکبر دی برچھی کوں ٻیٹھا روندا، ایں کوئی لڳدی ݙٹھی ہئی؟ جیڑھا اصغر دے تیر کوں ٻیٹھا روندا، جیڑھیاں پردے چ پئیاں روندیاں ہن، انہاں کوئی میکوں بازار ٹردا ݙٹھا؟ بڑیاں بڑیاں دعاواں قبول تھیندیاں نی بتول دے ٻچڑے کوں رووݨ نال۔ آہدے ݙے حال، آہدے 10 دا ݙینہہ، وعدے دی ݙیہاڑ، ظہر دیاں نمازاں مل ڳئیاں تے میں پتر کوں سہرا پاوݨ لڳاں۔ میں پتر کوں سہرا پاوݨ لڳاں۔ میݙی برادری آہدی ہے، پا سہرا۔ آہدے میں برادری کوں آکھیا، چلو مرشد حسین تاں نہیں آیا، میݙا سکا پتریر ہے، جیندا نام عامر ہے، پہنچا او ہی نہیں، دعا کرو شالا اوندو خیر ہووے۔ آہدے سہرا چایم، سہرا چا کے پواوݨ دا ارادہ کیتم۔ توجہ میݙے والے پاسے رکھسیں۔ سہرا چایم، پواوݨ دا ارادہ کیتم جو اچانک آواز آئی، ہٹو ساکوں راہ ݙیوو۔ ݙیکھ میݙے آلے پاسے، ݙیکھ میݙے آلے پاسے، ہٹو ساکوں راہ ݙیوو۔ آہدے مر ونڄاں ہا، منظر میں نہ ݙیکھاں۔ کیا ݙٹھائی؟ ہک منٹ۔ آہدے میں کیا ݙٹھے، میݙا عامر پتریر ہے، نال برادری ہے، ساری چ خاک ہے۔ پوری برادری ماتم آندی کریندی ہے تے آہدے آندن، ہائے غریب، ہائے تیݙے جوان۔ آہدے میں ݙٹھے مرزا صاحب کیا ہے، میݙا سکا پتریر عامر ہے۔ آہدے میں ایندے پاسے ݙٹھے، میں آکھیا، عامر جے تیݙی کوئی مجبوری بݨ ڳئی ہئی توں نپیاں آویں ہا۔ تیݙے پتر دی شادی تھئی، میں خوشیاں کیتیاں، میں سہرے پوائے، میں ویلاں ڳݨائیاں۔ تیݙا ہکو بھتریجا، اوندی شادی تے ساری چ خاک روائی ہئی، گریبان چاک کیتئی، ماتمی حالت بݨائی ہئی۔ ݙیکھ کے آہدے، ظافر، جے میݙی مجبوری ہووے ہا، میں اطلاع بھیڄاں، نقصان سانجھا ہے۔ نقصان سانجھا ہے، کٹھا نقصان ہے۔ آہدے ݙس تاں سہی کیڑھا نقصان ہے؟ آہدے پہلے توں ݙس، اڄ تیݙے پتر کوں سہرا کئیں پاوݨا؟ میں آکھیا میݙے پتر کوں سہرا مرشد حسین پاوݨا۔ آہدے جے مرشد پاوݨا ہا تاں آپ کیوں پیا پیندا ہے؟ آہدے میݙے مرشد آکھا ہو سڳدا ہے تاریخاں رل ونڄن، ݙو کوں میں ہی پاوݨا ہے، ہو سڳدا ہے اڄ اوندے اپݨے پتر دی شادی ہووے۔ اوں ویلے آہدے کیا ݙساواں، میں مر ونڄاں، اے منظر میں نہ ݙیکھاں۔ میݙے پتریر ڳانا تروڑ کے زمین تے سٹے، سہرے تروڑ کے زمین تے سٹین۔ میݙے پاسے ݙیکھ کے آہدا، بس چھوڑ ظافر انہاں سہراں کوں، تے ساݙی الٹ ڳئی تقدیر اے۔ او وچ بن دے پتار، بھرا مروا پیا کسدئی پیر۔ نوکر آ سائیں، نوکر آ سید، نوکر آ، نوکر۔ آہدے جلدی کر انہاں سہراں کوں تروڑ۔ پیر تے غربت ہے۔ آہدے میں آکھیا حال ݙے، کیا بݨی؟ آہدے میں تیݙے پتر دی شادی تے پیا آندا ہم۔ مرزا صاحب کوں ظافر حال پیا ݙیندے۔ میکوں عامر آکھیا میں تیݙے پتر دی شادی تے پیا آندا ہم۔ اے سامݨے جیڑھی وادی ہے جیندا نام ہے کربلا، اتھوں پیا گزردا ہم۔ آہدے برادری نال ایہو اچانک میں سݨے ہک اچا جیہاں ویݨ پیا آندا، ہݨ مارو، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ تے ہک پردہ دار دے ویݨ پئے آندے ہن، ݙس بھیݨ کن گھن ونڄی۔ آہدے میں توجہ کیتی ہے، میں سݨی اݨ سݨی کیتی، اڳاں ٹرݨ لڳا جو وت ہک اچی جئی ہکل آئی، ایکوں مارو، ایندا اکبر لہہ ڳئے۔ آہدے وت ہک لحظے واسطے توقف کیتا، وت ہک ݙوجھی ہکل آئی ہے، ہݨ مارو، ایندا عباس ہی لہہ ڳئے۔ آہدے ظافر تیݙے کول سݨی ودا میں، اکبر ہی تیݙے پیر دا ناں ہے، عباس ہی تیݙے پیر دا ناں ہے۔ برادری سمیت کربلا دے ٹٻاں تے لتھا۔ آہدے 14 قدماں تے کھڑا ہم جو میں ݙٹھا ہے ہک غریب ہے جیکوں دنیا پئی مریندی آ۔ میں اوندے پاسے ٹرا، ست قدماں تے ڳیا، ست قدم راہندے ہن، میں رک ڳیا۔ آہدے لہہ وی کھڑا ہے، ست قدم ہی ٹر پئے، وت رک کیوں ڳئے؟ غریب روکا وی؟ آہدے نہیں روکا۔ فوجیاں روکا؟ آہدے فوجیاں نہ روکا۔ آہدے وت ݙس تیݙی کیڑھی مجبوری ہئی؟ ہݨ مجلس اچ جتنے سید ٻیٹھے ہو، دل ݙکھے تاں معاف کر چھوڑائے۔ آہدے ظافر، منگ دعا، شالا ست قدماں تے مر ونڄاں، اڳلا منظر میں نہ ݙیکھاں۔ آہدے کیا ݙٹھئی؟ آہدے جݙاں لہہ پیاں، ٹر پیاں، جݙاں میں نیڑے ونڄݨ لڳا، او غریب کلھا نہ، جھولی اچ دھی آئی ٻیٹھی ہس۔ او دھی بابے دے ڳل ٻاہیں پائی ٻیٹھی ہا۔ آہدی ہئی وے بابا تیکوں کیوں پئے مریندین؟ بابا اللہ دے ناں تے ݙس اے لوگ کون ہن؟ یا محمود بحق محمد، یا آلاء بحق علی، یا فاطر بحق سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، یا محسن بحق حسن علیہ السلام، یا قدیم الاحسان بحق مظلوم کربلا سید الشہداء حضرت امام حسین علیہ السلام۔ رحمان و رحیم اللہ، اے جتنے لوگ ذکر اچ آئن، جتنی اکھیں وسین، دنیا دے ہر غم توں محفوظ رکھ۔ کوشش کرائے آمین، سارے بندے آکھائے، مالک اللہ، محمد و اہل بیت محمد دا واسطہ ای، اے شہزادے علی اصغر دیاں مجلساں کوں جاری و ساری رکھݨ اچ میرے جنہاں دوستاں دا تعاون شامل حال ہوندے، بالخصوص بالاخص بھائی طارق رضا قریشی، بھائی مشاہد خان جسکاݨی صاحب، نیر عباس بھڈوال، بھائی احسن عباس خان، وزیر محمد پرہائیں، سید شہزاد بخاری اور من جملہ بھی میرے جیڑھے دوست احباب ہن، بھائی شفقت عباس، مالک اللہ انہاں تمام لوگاں دے مال رزق اچ برکت عطا فرما۔ رحمان و رحیم اللہ، بیمار مومنین کوں صحت عطا فرما۔ ہک مومن مخصوص دا ٻچہ بیمار ہے، میرا مالک اوکوں صحت عطا فرما۔ زوار اللہ ݙتا تکلیف نال رہندے، مالک اللہ صحت عطا فرما۔ بھائی مشاہد رضا خان جسکاݨی صاحب دا بیٹا تکلیف نال ہوندے، مالک اللہ باب الحوائج شہزادے علی اصغر دے قصر دا صدقہ معجزہ فرما، صحت عطا فرما۔ رحمان و رحیم اللہ، اپݨی عزت دا واسطے جتنے مومنین دے ٻچے بے روزگار ہن، برسر روزگار فرما۔ مالک اللہ، جیڑھیاں جھولیاں سکدیاں ہن اولاد واسطے، اولاد نرینہ توں سرفراز فرما۔ بالخصوص و بالاخص حاجی بیلا خان صاحب، بھائی شفقت عباس، بھائی غضنفر خان صاحب، میرا مالک انہاں کوں عمر حیاتی والے فرزند عطا فرما۔ کریم اللہ، اپݨی عزت دا واسطہ ای، 14 دی ایں دربار دا واسطہ ای، آل محمد دا واسطہ ای، جو مومنین قرض دار ہن انہاں دے غیب توں قرضے ادا فرما۔ اوکھا دور ہے، مہنگائی دا دور ہے، میرا مالک غریب مومنین دی مدد فرما۔ صدقہ بادشاہ حسین علیہ السلام دا، اے جتنے مرد مستورات تشریف فرما ہن، پردے دے اندر ماواں بھیݨاں، اے مرد آئے ٻیٹھن، میرا مالک جیڑھے میرے تک دعاواں نہیں پہنچا سڳدے، تیری ذات تاں ڄاݨدی ہے نا۔ ہر دی نیک آس، ہر دی نیک امید، ہر دی نیک حاجت اپݨے دربار اچ قبول و منظور فرما۔ مالک اللہ، میں حقیر سمیت جتنے دل سکدن، اسے سال بھیݨ بھرا دی زواری نصیب فرما۔ شہنشاہ کربلا دی غربت دا واسطہ ای، میرا اللہ، محمد و اہل بیت محمد دا واسطہ ای۔ رحمان و رحیم اللہ، تیکوں حضرت امام حسین علیہ السلام دیاں اوکھیاں اور بے وسیاں دا واسطہ ہے، بالخصوص تیکوں واسطہ ہے جناب بی بی زینب دے آخری ٹھڈے ساہ دا۔ جیڑھے ویلے بھرا دی لاش دے کول آ کھڑی ہے تے رو رو کے کھڑی آہدی ہے، ظالم اے کتھوں دا اصول ہے، بھرا نو مرن ویݨ ہک دی اجازت ہووے۔ اوں بی بی the غربت دا واسطے میرا مالک اللہ ساݙے 12ویں امام دا ظہور فرما۔ ساݙا کردار ایسا بݨا جو ساکوں 12ویں دے نوکراں دے وچ میرا مالک ساݙا 12واں امام قبول فرما گھنے۔ رحمان و رحیم اللہ، محمد و اہل بیت محمد دا واسطے مرحومین دے درجات بلند فرما۔ رحمان و رحیم اللہ، اپݨی عزت دا واسطہ اے جتنے ٻیٹھن، بار بار ایہا دعا ہے، امام زمانہ دا صدقہ انہاں تمام دیاں نیک دعاواں قبول و منظور فرما۔ کر چا دعائیں قبول بحق علی و بحق بتول۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہ قائم آل محمد۔